اے درگت ءَ مئے گوما لائن ءِ سرا موجود ایں ساجد نور۔ جی ساجد، کیا تفصیلات ایں؟ جی، ایشی کہ زری طوفان ءِ آیگ ءِ حال ءَ پد گوادر، پسنی، اورماڑہ ءُ جیونی ءَ ایمرجنسی نافذ کنگ بوتگ۔ تمامیں دریا ورداں ءَ دریا ءَ روگ ءَ چہ مکن کنگ بوتگ ءُ ہمے گوشگ بوتگ کہ بوت کنت کہ اے زری طوفان ءِ اثرات ضلع گوادر ءِ تیاب تری سیمسراں ہم سر بہ کشاں ءُ دریا ورداں ءَ تاوان بار بہ کناں۔ گوادر ءِ وڑا پسنی، اورماڑہ ءِ دریا ورداں ہم وتی اقدار ءُ ہرچی کہ آیانی اسپیڈ بوٹ بوتگاں، تیاب ءَ چہ در کتگ ءُ ہشکی ءِ سرا برتگ ایر کتگاں۔ انچو کہ گوستگیں روچ ءَ ڈی جی پی ڈی ایم اے کہ ہما ڈائریکٹر ہستیں جہانزیب خان ءُ ڈپٹی کمشنر گوادر عزت نذیر ءِ سرکماشی ءَ یک اجلاسے بوتگ ءُ اجلاس ءِ تہا زری طوفان ءِ بابت ءَ گپ ءُ تران کنگ بوتگ۔ اجلاس ءِ تہا گوادر ءِ ہرچی کہ اسپتال ہستاں، اودا ایمرجنسی نافذ کنگ ءُ ڈاکٹراناں 24 کلاک موجود بوگ ءِ پرمان ہم دئیگ بوتگ۔ اے درگت ءَ اے ڈی ایم پسنی ڈاکٹر رؤف ءِ گوما مئے گپ ءُ حال بوتگ۔ آئی ءِ گوشگ ہمیش کہ آر ایچ سی پسنی ءُ سی ڈی اے ہرچی کہ اگدہ دار ہستاں، آیانی گوما شوربندی ءِ میٹنگے لوٹارینگ بوتگ ءُ پسنی ءِ اسپتالاں ہم ایمرجنسی نافذ کنگ بیت۔ جی۔ جی، باز باز منتوار ساجد، تو مارا تفصیلات داتاں اے حوالہ ءَ۔